ریڈیو پاکستان تربت ءِ توار پروگرام شنگ ءُ تالان انت کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ گوں شما ہم نیاد ءُ ہم تران شمئے ہمراہ ءُ بیلی اکبر ہمیا۔ مڑاہداریں گوشداروکاں، امیت کشیں کہ شما جوڑ وش دراہ ءُ سلامت ئے، شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں ارمان ءُ واہشتانی ہمراہی ءَ، گوں نوکیں چمانی دیستگیں واب ءُ دلانی داشتگیں مرادانی ہمراہی ءَ۔ دائم ءِ وڑا مروچی ہم عرض ءُ دزبندی انت پاکیں ہاوند ءِ دربار ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارگاں، واہشتاں، چمانی دیستگیں واب ءُ دلانی داشتگیں مراداں مئے جہدانی مز ءُ بروردا مارا بدنت ءُ سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاہداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ بندات ءَ یک وشیں سوتے شمئے گوشانی ندر کناں، پدا گوں شما گپ ءُ تران کناں ءُ شمئے میسجے کہ مارا سر بیت تہ الما آئی ءِ ہوار گیجگ ءِ جہد ءَ ہم کنیں۔ بندات ءَ اے وشیں سوت ءَ ما شما گوش داریں۔ زبنداں منی پکر آس ہاچی، منی لبز لبز بنداں منی پکر آس ہاچی۔ تئی دردیاں کہ بانک، تئی دردیاں کہ بانک، منا شاعری نہ ساچی۔ منی لبز لبز بنداں منی پکر آس ہاچی، منی لبز لبز بنداں منی پکر آس ہاچی۔ منی لبز لبز بنداں منی پکر آس ہاچی، منی لبز لبز بنداں منی پکر آس ہاچی، منی لبز لبز بنداں منی پکر آس ہاچی، منی لبز لبز بنداں منی پکر آس۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مڑاہداریں گوشداروکاں، مرچی ما گوں شما گپ ءُ تران کنیں، شمارا حال ءُ احوال ءُ سرپدی سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ آؤکیں مالی سال، بزاں سال 2023 ءُ 24 ءِ ہاترا بنجاہی مرچی بجٹ پیش کنگ بیت کہ اے پہ آؤکیں مالی سال ءِ ہاترا بجٹ پیش کنگ بیت کہ آ مالی سال ءَ گوشاں 2023 ءُ 2024۔ اے بابت ءَ ہم گوں شما گپ ءُ تران کنیں ءُ جہد کنیں کہ چندے جیڑہانی بابت ءَ ہم کیچ ءُ مکران ءَ گوں شما ہبر ءُ حال ءُ گپ ءُ تران بکنیں۔ بلے بندات ءَ اے کلیں گپاں یک کرا ایر کنیں۔ شمئے ہما گلیں گوشداروکانی کہ میسج مارا اتکگ ءُ سر بوتگاں، جہد کنیں کہ بندات ءَ ہماہاں ہوار بگیجیں کہ شما اے وہد ءَ نشتگے ءُ مارا گوشدارگا ئے، گڑا الم انت کہ ما شمارا ہوار بگیجیں ءُ شمئے مہران ءَ ہچ حساب ءَ نظر انداز مہ کنیں۔ پمے ہاترا بندات ءَ میسجانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں، کمتر کنگ ءِ جہد ءَ کنیں، پدا گوں شما ہمے دوئیں جہد کنیں کہ سرحالانی سرا گوں شما لکیں اندازے ءَ مختصراً گپ ءُ تران ہم بکنیں۔ مارا کلوہ پیغام راہی کتا مئے سنگینی گوہار سمیرہ کلانچی ءَ۔ سلام دعا پد نبشتہ کنت کہ منی ہمراہ انت۔ منی کسانکیں براتک و سمیر جان۔ سلام اکبر میاں، پروگرام سک باز ڈولداریں، شما دائم سلامت باتے۔ شاہ جان داؤدی ءِ توارا سوتی پرماش کنگائیں۔ گوشی ندری بکن منی دزگوہارانی ناما۔ جہد کنیں کہ شمے پرماشاں، شمے لوٹاں، شمے تما و واہگاں شمے گوشانی ندر بکنیں۔ اگاں وہدا مارا موہ دات، سلامت باتے۔ سنگینی گوہار سمیرہ کلانچی، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، السلام علیکم مائی بیسٹ آر جے، منی وش آوازیں برات اکبر پل، تو چونے؟ دائم سلامت باتے، تئی طبیعت چونیں؟ طبیعت وشیں، ہمیشیں گرم ہستیں۔ گوشی کہ دائم شما سلامت باتے۔ نبشتہ کنت ندا ناز مئے گوہار۔ گوشیت کہ چہ پلیں کلانچ ءَ شمارا یات کنگا اوں۔ دیوان سک باز وشیں ماشاءاللہ۔ گوں تئی وشیں آواز و وشیں گپاں۔ سلام سر بکاں درستیں گوشداروکانا۔ ہمے رنگا آپرین جگر ءَ، علیمہ پل ءَ لوٹ تنویر نظر ءِ توار ءَ سوتے، ترا زانے، ترا زانے بے وپا تو سانگ دلا نئیں۔ اے ندری بکاں پہ نسیمہ ناز ءِ نام ءَ۔ است باتے، سلامت باتے، شما ہم است باتے، سلامت باتے سنگینی گوہار۔ ندا ناز تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ زند مراداں، زند بہاراں باتے، زیبا باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں انور بلوچ ایرونکی، گوشیت کہ اے وہدا من نشتگوں پروگرام ءَ گوشدارگا اوں۔ انور ایرونکی تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ یات کنگے مہر بخشاہگے تئی لک منت۔ شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں گوشیت کہ من بانک کلثوم بلوچ شمارا یات کنگا اوں۔ لالا اکبر میاں تو چونے؟ دائم سلامت باتے۔ سلام سر بکاں بانک شاری بلوچ تربتی ءَ۔ شاری بلوچ تربتی وہد مارا گوشدارگا ایں، گڑا الما تئی سلام آئی ءَ را سر بوتگاں۔ تو ہم سلامت باتے کلثوم بلوچ۔ تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زند مراداں باتے، زند بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کنت، گوشیت کہ من، نام کجا نبشتہ ایں؟ نام چیرا نبشتہ ایں؟ من ناگمان ناز شمارا یات کنگا اوں چہ کولواہ ءَ، کولواہ ءَ مارا یات کنگا ایں ناگمان ناز کولواہی۔ شعر نبشتہ کتا، گوشی گوں سندھی پکیراں ما پنڈگا کایاں، منارا گار کتا دوستا ما گندگا کایاں۔ شپے دوستے من بیاں بباں مہمان، ہما گوشتگیں دوستاں پدا زندگا کایاں۔ ٹیٹل ابیتکیں آ دور شتاں نشتہ، اگاں بیتیں دگاماں ما کندگا کاہاں۔ گوں ہمسراں شررنگ انوں چداں گوستگ، جی شپے کنر بر تئی چنڈگا کاہاں۔ او ڈنے چراگاں بند بکاں بانک، من ناگمان نازاں پہ نندگا کاہاں۔ سلامت باتے ناگمان ناز، گوں شاعری ءَ، بلے شاعری انگت ءَ ترا باز دربرگ لوٹی۔ بہرحال تئی دلبڈی ءُ حوصلہ افزائی ءِ ہاترا ما تئی شعر گلیں گوشداروکانی ندر کو، بلے ہچ کار ہچ ارزان نہ انت و پمے ہاترا شاعری ہم سکیں گرانیں کارے و ای پہ زور ہم کنگ نہ بی۔ بہرحال تئی شعر، تئی علم، تئی سنچ، تئی لائقی مطابق ءَ بالکل باز وش، باز زیبا۔ سلامت باتے، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ دیمترا میسجانی نیمگا رویں۔ نثار عبداللہ، نثار عبداللہ سنگانی سر چاشی بازار ءَ مئے دائمی گوشداروکیں، گوشی السلام علیکم قابل احترام اکبر میاں صاحب، اللہ پاک ترا دائم وش و سلامت بکاں، سہب و روچ تئی وش باتا۔ مئے نیمگا بجلی ءِ وولٹیج سکا جہل و برز بنت، مئے اسبابانی تاوان ءِ ہترہ ہستیں۔ ناکو سبزل سامگی ءِ توار ءَ سوتی پرماش کنگا ایں، منی زندگانی تو تباہ کتا۔ بیا بچار حالا منیگا۔ جہد کنیں، نثار عبداللہ شمے لوٹاں، شمے واہگاں، شمے گوشانی ندر بکنیں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں، من عرفان ناز چہ پلیں پنجگورا پرمہریں سلام لالا اکبر میاں، جمعہ بابرکتیں اور روچ شمارا مراد بات، سرجمیں گوشداروکاں مراد بات۔ من گوں دل ءِ ارمان و نیکیں واہگاں ترا وش اتک کناں۔ گوشی تو چون ئے؟ جوڑ وش، دعا وش سلامتاں۔ گوشی گوانکیں موجانی سرا ریڈیو تربت ءِ وشیں توار مئے گوشاں کپگا ایں۔ مراگش کلکشان گوں وتی وشیں گپ و گپتاراں وتی مٹ وتیں۔ آ گوشنت کہ وتی اخلاقاں انچو شر بکن کہ تو چو گلاب ءِ پلانی وڑا وشبودار بہ بئے۔ وہدے تو مردمانی چمانی دیما دور بہ بئے، بلے تئی وشیں بو مردمانی ہر نیمگا مردم آئی ءَ مارت و محسوس کت بکناں۔ مسلم امل ءِ توار ءَ سوتی پرماش کنگا انت، تئی زلف کہ نود پربنداں۔ شکور زاہد آرانی ءِ، گوشی غالباً شکور زاہد تربتی چوناہا ہم، بلے ہمودا پروفیسر لگتا، کاران خالجہ۔ بہرحال سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ عرفان ناز تئی یات کنگ، مہران رہی کنگ، لک لک صد ہزار وار منت واراں۔ مڑاداریں گوشداروکاں، یک سوتی ءِ چندی کڑی گوشداریں۔ پدا شمئے پشکپتگیں میسجانی ہوار گیجگ ءِ جہدا کنیں و ہمے رنگا شمئے پرمائشاں۔ گلا ستار روچ سوچاں، ہر روچ سوچاں۔ یاتانی بلوریں تاس تہا ہر روچ سوچاں۔ وہدے کہ شپاں تئی یات ءِ زبادیں نود شلاں، ہر روچ سوچاں، ہر روچ سوچاں، ہر روچ سوچاں، ہر روچ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ گلیں گوشداروکانی کلوہ و پیغام مارا سر بوتگا، انور ہرونکی ءِ کلوہ و پیغام اتکا، ارگل دشتی ءِ، لال دیدار ءِ، ناہلہ دشتی ءِ، ایوب شاہ تجابانا چہ میسج راہی کتا۔ دلوش وپا ءِ، کنڈیلہ کورماڑا، کریم بخش مساپر و ایندگہ بازیں گوشداروکانی۔ بلے کمکا گپ و تران گوں شما کنیں کہ مرچی بیگاہ ءِ 4 بجہ مئے ملک پاکستان ءِ مالی سال 2023، 2024 ءِ نوکیں مالی سال ءِ بجٹ پیش کنگ بیتیں کہ اے بجٹ ءِ تہا آؤکیں ماہ ءِ ہما تخمینہ جنگ بنتیں، ہرچ و درچ گیشینگ بنتیں۔ اے بجٹ ءِ تہا سرکاری ملازم بہ باں کہ لس مہلوک بہ بی، آہاں بازیں امیتے داشتگ کہ مہلوک ءَ را بازیں آسراتی دیگ باں، مہلوک ءَ را بازیں ریلیف پجارینگ بنتیں۔ اے بجٹ ءِ تہا ودار کنگی ایں بیگاہ ءِ نیمروچ ءِ 4 بجہ کہ پارلیمنٹ ہاؤس ءَ بجٹ پیش کنگ بیتیں، سال 2023، سال 2024 ءِ۔ ہر سال ءَ اے بجٹ ہمے وہد و پاساں جون ءِ ماہ ءَ پیش کنگ بیتیں و ما شمارا بگوشاں کہ مالی سال اولی جولائی ءَ سال ءِ بندات بی، بزاں روکیں سال ءِ جولائی ءِ اولی تاریخ ءَ نوکیں سال، فائنینشل ایئر ءَ گوشاں، بندات بیت و ہمے رنگا دیمتری سال ءِ جون ءِ 30 تاریخ ءَ ہما سال بند بی۔ ایشی ءَ را گوشاں مالی سال یا ہما سالینی بجٹ کہ پیش کنگ بیتیں، آ ہمے ماہانی حساب ءَ پیش کنگ بیتیں۔ بزاں چو کہ عام سال مئے بندات باں جنوری ءَ داں دسمبر ءَ، بلے فائنینشل ایئر کہ گوشگ بی یا مالی سال کہ گوشگ بی، آئی ءِ تہا بجٹ پہ ہما ماہاں کہ نامینگ بی 12 ماہ ءَ، آ 12 ماہ بندات باں اولی جولائی ءَ داں آؤکیں ماہ ءِ 30 جون ءَ۔ ایشی ءَ را گوشنت مالی سال یا فائنینشل ایئر۔ و بجٹ ہر وہد ءَ دیمترے سال ءَ پیش کنگ بیتیں، چہ آؤکیں سال ءِ آہگ ءَ پیشتر آئی ءِ تخمینہ، آئی ءِ زر، آئی ءِ ہرچ و درچ، آئی ءِ کسارہ کل گیشینگ بنتیں۔ و ہر سال ءِ بجٹ کہ پیش کنگ بیتیں، گڑا من ون ہمے بجٹ ءِ سرا آ مردماناں گزارہ کنگی ایں و ہمے رنگا کاسیں رنگا سرکاری ملازمانی پگارانی تہا ہما رنگ کہ گیشی آرگ بیت یا آناں آسراتی دیگ بیت یا لس مہلوک ءَ را ہما آسراتی کہ دیگ ءُ پجارینگ بنت ایں، پمے ہاترا مردمانی گیشتریں امیت گوں بجٹ ءَ بندوک باں، گیشتریں اوست ءُ امیت ءُ گمان مردم داراں کہ اے بجٹ ءِ تہا مردمانی امیت ہمیش انت کہ سرکار پہ مہلوک ءَ، پہ سرکاری ملازماں ءُ پہ لس مہلوک پوریاگر ءَ آسراتی ودی کاں، آہاناں بازیں چیزانی سرا رعایت پجارینی۔ پرچا کہ ہستیں دور زمانگ ءَ گرانی ءُ گرانبہائی ہما حد ءَ شتگ ءُ گیش بوتگ کہ اگاں ملازم ءُ پوریاگر ءُ مزدورانی پگارانی تہا 100 درسد تنخواہانی تہا گیشی آرگ بہ بیت، بلے چریشی ءَ ابید ہم انگت ءَ اے ہما نقصان کہ ہستیں، اے گرانی کہ ہستیں، اے گرانبہائی کہ ہستیں، آئی ءِ تہا کمی آرگ نہ بیتیں۔ دگہ یک ادارہ ءِ، دگہ یک کمیٹی ءِ چونا ملک ءِ تہا جوڑ کنگ بوتہ کہ آئی ءَ را پے اینڈ پنشن کمیٹی گوشاں۔ چونا آ وتی سپارشاتاں، آ وتی شور ءُ سلاہاں سرکار ءَ را ہمک سال مہنگائی یا گرانبہائی ءِ نسبت ءَ داں کہ عام مردم ءَ بگر پوریاگر ءُ مزدور ءُ سرکاری ملازم ءِ پگارانی تہا گیش کنگ ءِ شرح اے بہ بی، بلے پدا ہم آ حساب ءَ کہ گرانی ءُ گرانبہائی بی یا پے اینڈ پنشن کمیشن کہ وتی سپارشاتاں دیما کاری، آہانی حساب ءَ گرانبہائی ہچ حساب ءَ گرودار ءِ حد ءَ نہ بی ءُ ملازم بہ باں یا آ لس مہلوک بہ بی، پوریاگر بہ بی، یقیناً آ گیشتریں وہداں مشکل ءُ جنجالانی آماچیں۔ ہمراہداریں گوشداروکاں، چندے کلہ ءُ پیغام ہوار گیجیں، اے پدا شمئے سوت ءُ پرماشانی نیمگا رویں۔ مارا کلہ پیغام راہی کتا چہ کنڈیلک اورماڑہ ءَ کریم بخش مسافر۔ کریم بخش مسافر گوشیت کہ اکبر جان مدام سلامت بات ئے، مراگش کلکشان باز جوانیں۔ سلام بدے دلوش وپا، صالح وپا، بخشی وپا، محمد بخش قومی، رفیق کٹانی والا غالباً، میران ارمان سوت عارف بلوچ توارا پرماش کنگائیں۔ کنڈیلک اورماڑہ کریم بخش مسافر، تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ دلوش وپا اپتاری اورماڑہ مارا کلہ ءُ پیغام راہی کنت۔ یک گلیں گوشداروکے کال کنگیں، کال ہوار گیجگ نہ بیتیں۔ بہرحال مئے دلوش وپا ءِ کلہ ءُ پیغامیں کہ السلام علیکم اکبر میاں، منا مروچی باز وشی بوت کہ چندے وہدا پد پدا تو دیوان کنگائے ءُ پدا تئی شیرکنیں توار مئے گوشاں کپگائے۔ مراگش کلکشان باز وشیں۔ ماشاءاللہ گوں تئی وشیں گپ ءُ تراناں۔ سنگتاں سلام سر بکن۔ بشیر راج، کریم بخش مسافر، محمود بہار، بابا زہیب، شاہد بشیر، میران ارمان پرماش کنگائیں۔ سلیم امین ءِ توارا بول اے وڑاں، جی جی نگہبان تئی اللہ ایں۔ تئی لک منت وار باں، روچ تئی وش بات، روچ شمئے ہم وش بات۔ دلوش وپا تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے، کردانی دنیا ءَ زیبا بات ئے۔ مارا کلہ ءُ پیغام راہی کنت، گوشیت کہ من ایوب شاہ چہ تجابان ءَ شمارا یات کنگا اوں۔ منی سلام سر بکن اسحاق اسد، رحیم ہمراز، قمر بدل، عارف نور، محمد نسیم، محمد صالح وپا، عمر دوست، محمد بخش گومازی، گپڑے بڈی ءُ بارے سلام کلاں تئی سلام سر بوتاں۔ ایوب شاہ چہ تجابان ءَ تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلہ ءُ پیغام مارا راہی کاں، گوشیت کہ من نائل دشتی چہ دشت ءَ ترا یات کنگا اوں، مراگش ءَ دلگوشاں، تئی مراگش سک باز وشیں، باز سرپدی دیئے۔ مئے لوٹ سلیم امین ءِ توارا پہ تو من شوانگے، پہ تو من شوانگے ندر پہ زیبا زیب بانک بانی بلوچ ءُ مہر جان ءِ ناما۔ سلامت بات ئے، سنگینی گوہار نائل دشتی، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ کلہ ءُ پیغام مارا راہی کاں لال دیدار چہ شادی کور ءَ۔ سلام پلیں ریڈیو ءِ گوشداروکاں، گوشی واجہ تو ہم سلامت بات ئے۔ او گوشیت کہ مردمانی جذبات ءُ جذبگاں تو کامیاب بات ئے۔ گوشی سوتے عارف بلوچ توارا پرماش کنگائیں۔ ارشاد پرواز ءِ عشق انچو، عشق انچو وشیں، غالباً انچیں بول تو نبشتہ کتا۔ جہد کنیں۔ لال دیدار شری سرا چاراں تئی میسجا، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے۔ زند مراداں، زند بہاراں بات ئے۔ آر گل دشتی چونے تو مہروانیں جارچین، سلام بدے مہر جان، مہر آنی سری کلگی، گراناز کلگی، روزینہ سردشتی و میرا بانک نسیمہ کلانچی، نور خان بزنجو ءِ توارا سوتے پرماش کنگا۔ انچو مکن بیزار منارا، نور خان بزنجو ءِ توار۔ آر گل دشتی ما پروگرام کلکشان ءِ بنداتی رنگ و دروشم آ جوڑ کت۔ منی لبز لبز ءِ بنداں ارشاد پرواز ءِ پربند۔ امید کشاں شما گوش داشتگ، شمارا دوست بوتگ، سلامت بات ئے۔ انور بلوچ ایرونکی کلوہ پیغام راہی کن، گوشی مروچی پدا من ہیال و فگرانی بوجیگا سواراں و دیم زندمان ءِ دمکاں ویلاں۔ منی نزوریں و کمزوریں مارشت ہچ وڑا پہمگا نیاں کہ اے بجٹ چے ہی و پچیا پہ کئی ہاترا پیش کنگ بیت۔ اے پہ غریب و درتہ پچیں مردماں آسودگی کاری، بلے منی گنگیں ارواہ منا ہمے پسو ءَ داں کہ پہ غریب و درتہ پچیں بس جنجال کاری۔ اے بجٹ دگہ ہچ نیست، پہ غریب و بزگاں گیشتریں جنجال ودی کنگ ءِ جہد کنگ بیت۔ سلامت بات ئے انور بلوچ ایرونکی، تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ بجٹ ءَ بازیں مردمانی اوست امیت بندوکاں کہ گہتری ءَ آرگ بیت، لس مہلوک ءَ را آسراتی پجارینگ بنت۔ میسج بازیں گلیں گوشداروکانی اتکگاں۔ جہد کناں کہ آناں ہوار بگیجیں سکا، بلے اے مئے اوتاک، مئے کوٹی سکا گرمیں۔ او بگوشاں کہ اگاں دیوال ءَ لگوکیں پنکھا چالو بکناں تا آواز خراب بیت۔ پمے ہاترا اوپار کشگی ایں۔ سوتی کہ پر بی گڑا من اے وال پن ءَ چالو کناں۔ بہرحال کمکاں میسجاں انگتا کمتر کناں۔ چوناں ما سرجما چی بگوشاں ہیداں۔ مارا کلوہ پیغام کئے راہی کن؟ کلوہ پیغام مارا راہی کن سلام اکبر میاں۔ گوشی من شمارا یات کنگا اوں۔ کلیں گوشداروکاں سلام بدے۔ احسان اللہ آسکانی مارا یات کنگا ایں چہ تربت آسکانی بازار۔ گوشی سلام سر بکاں کلیں گوشداروکاں، اللہ پاک دائم شمارا سلامت بکنتیں۔ سلامت بات ئے احسان اللہ آسکانی، تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ السلام علیکم، من صبا گل چہ کیچ ءَ شمارا یات کنگا اوں۔ سلام سر بکن کلیں گوشداروکاں، منی لوٹ تئی شوکیں آوازیں۔ سلامت بات ئے سنگینی گوہار صبا گل، شات بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ راشد گلزار، اکبر پل جوڑ وش سلامت بات ئے۔ الیاس بلوچ ءَ منی نیمگ ءَ لک سلام بدے۔ الیاس بلوچ مارا گوشدارگا ئے، تئی سلام الیاس بلوچ ءَ سر بوتا۔ سلامت بات ئے راشد گلزار۔ سلام منی واجہیں برات، گوشیت کہ اکبر میاں، من گلناز بلوچ شمارا یات کنگا اوں و باز روچا پد ترا وش اتک کناں۔ گوشیت کہ تو دیوان کنگا ئے، ماشاءاللہ سک باز ڈولدار ئے۔ سلام بدے سجہیں گوشداروکاں۔ گلناز بلوچ تئی مہران راہی کنگ ءِ سنگینی گوہار لک لک صد ہزار وار منت واراں۔ گل بات ئے، شات بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ السلام علیکم اکبر میاں، من نواز شکاری چہ پلیں پنجگور ءَ، منی دعا انت کہ شما دائم وش و آسودگ بات ئے، وشیانی منگیراں بات ئے۔ سوتے پر بکن نور محمد نورل ءِ توارا، نور محمد نورل ءِ توارا سوت منی دل ءَ ما پر کو۔ یاتانی بلوریں تاس ءِ تہا روچ سچاں، من درد ءِ بہشتیں آس ءِ تہا روچ سچاں۔ اے سوت شما دلگوش کت، امید کشاں کہ شمارا دوست بوت۔ نوں نثار عبداللہ ءِ پرماش ءِ پدا ناکو سبزل سامگی ءِ وشیں توارا ما شما گوش داریں۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ دل بے قرارے، شپ تہارے، منا واب حرامے، شپ تہارے، منا واب حرامے، واب حرامے۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا۔ منی زندگانی تو تباہ کتا، بیا بچار حالا منیگا، چار حالا منیگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ پدا کائیں یک رندی شمئے میسجانی نیمگا۔ مارا کلہ و پیغام راہی کتگ مئے دوستیں گوشداروک، دائمی گوشداروک، بانی بلوچ کلہ و پیغام راہی کنت و گوشیت کہ السلام علیکم برات اکبر میاں، مدام وشیانی منگیراں باتے، جمعہ روچ، آدینگ روچ شمارا مراد بات۔ دیمترا نبشتہ کنت کہ ترا وش آتک کناں بازیں روچا پد واجہ ابراہیم عابد صاحب ءِ شعر ءِ لہتے بندے ندر کناں پہ ناہلہ دشتی، شیرین گل، روزینہ، زہرہ دشتی ءِ ناما۔ شعر ہما انت کہ دلا ایر کپنت، شعر ہما انت کہ دلا ایر کپاں، نرم و نازرکیں چو پلا سرپنت۔ لبزے ڈولدار بہ بنت پرمانا، گوشے مروارد و لاس و صدپاں، و جہل و برز و ناں کہ لک و دراج۔ دوچگرے دوچ ءِ وڑا دپ من دپاں، سمبہی گال و بہ بنتیں زیبدار، چو کہ سرگوپ گل ءِ ملگوراں گوپاں۔ باز وش، باز جوان۔ سلامت بات ئے بانی بلوچ، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ عارف نور تجابانی مارا کلوہ پیغام راہی کن، گوشی انوگیں وہد ءَ بچار ئے، اے بجٹ ہما سرکار ءِ گریبیں پیش کنگ بیت کہ گریباں را ہچ رنگیں آسراتی نہ رسی۔ مئے بازیں جیڑہ و جنجال استاں۔ عارف نور، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، سلامت بات ئے۔ گوشی برات من کچ نہ گوشتہ، من کلانچ گوشتہ۔ اچھا، کیچ نہ گوشتہ۔ بالکل، بالکل تو راست گوشے۔ صبا گل کلانچ، کلانچ چہ مارا گوشدارگا ئے صبا گل۔ دگہ یک صبا گلے ہستی کیچ ءَ، پمے ہاترا زوت ءَ میسج وانگ ءِ سبب ءَ من گوشت کہ بگندے کیچ ءَ۔ سلامت بات ئے صبا گل کلانچی، کلانچ ءَ نشتگے۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مہرداریں گوشداروکاں، اے پروگرام ءِ انگت ءَ وہد پش کپتگ، شمئے پرماش اوں اتکگاں، بلے من وتی یک نوکتریں دستونکے شمئے گوشانی ندر کناں، شما ایشی ءَ ہم گوش بدارے۔ یک دستونکے منی جندئے نوکتریں شمئے گوشانی ندرے کناں۔ امیت کشاں کہ شمارا دوست بی۔ دور و گستا جتا جتا تہنا، دور و گستا جتا جتا تہنا، سست و مان بوتاں گوں وتا تہنا۔ دور و گستا جتا جتا تہنا، سست و من بوتاں گوں وتا تہنا۔ و وشیاں تئی ہدا نصیبا بکنت، وشیاں تئی ہدا نصیبا بکنت، و گم تئی گون با منا تہنا۔ دور و گستا جتا جتا تہنا، سست و من بوتاں گوں وتا تہنا۔ و وشیاں تئی ہدا نصیبا بکنت، و گم تئی گون با منا تہنا۔ ایوکی چہ تو پد نصیبا مئے، ایوکی چہ تو پد نصیبا مئے، بوتگاں بے تو ہر کجا تہنا۔ ایوکی چہ تو پد نصیبا مئے، بوتگاں بے تو ہر کجا تہنا۔ دور و گستا جتا جتا تہنا، و گون باتاں ما گون ترا بانک، گون باتاں ما گون ترا دلبر، ہر کجا مارے تو وتا تہنا۔ دور و گستا جتا جتا تہنا، سست و مان بوتاں گوں وتا تہنا۔ و ارس تئی چہ ہنارکاں شیپ گراں، ارس تئی چہ ہنارکاں شیپ گراں، نند جیڑے وتی دلا تہنا۔ ارس تئی چہ ہنارکاں شیپ گراں، نند جیڑے وتی دلا تہنا۔ او ما نزانت مردمے مئے نزیکیں، ما نزانت مردمے مئے نزیکیں، گوں ترا سندی کنت منا تہنا۔ ما نزانت مردمے مئے نزیکیں، گوں تو سندی کنت منا تہنا۔ و رمبیا گوں ہوار بات مدام۔ رمبیا گوں ہوار بات ئے مدام، تو مبات ئے منی وڑا تہنا۔ رمبیا گوں ہوار بات ئے مدام، تو مبات ئے منی وڑا تہنا۔ ایوکیا وتیگا وت جیڑی، ایوکیا وتیگا وت جیڑی، نشتہ اکبر وتی وڑا تہنا۔ او رمبیا گوں ہوار بات ئے مدام، رمبیا گوں ہوار بات ئے مدام، تو مبات ئے منی وڑا تہنا۔ او وشیاں تئی ہدا نصیب ءَ بکاں، گم تئی گون با منا تہنا۔ دور و گستا جتا جتا تہنا، سست و من بوتاں گوں وتا تہنا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں 3 منٹ پشت کپتگاں۔ سلیم امین ءِ سوتے گلیں گوشداروکاں لوٹ کتگ ءُ جہد کنیں کہ آئی ءِ گڈسرا شمئے گوشانی ندر بکنیں۔ کلوہ و پیگام اتکا، مارا کلوہ و پیگام راہی کتا۔ سمیرا کلانچی، تئی کلوہ و پیگاماں بانداتگیں پروگرام ءِ ہاترا ایر کنیں۔ تئی یک کلوہ و پیگامے ما ہوار گیتکگ ءَ وہدے کمی ءِ سبب ءَ۔ کلوہ و پیگام ءَ راہی کن ناہلہ دشتی گوشی، واہ واہ، زبردستیں شاعری تو ونت۔ ناہلہ دشتی سنگینیں گوہار تئی مہرانی راہی کنگ ءِ دلبڈی کنگ ءِ لک لک منت واراں۔ و ہمے رنگا عرفان ناز گوشی، واہ واہ، باز وش لالا اکبر میاں، تو باز باپشتی سازے، تئی شعر ءِ وانگ ءِ انداز لاجواب ایں۔ سلامت بات ئے عرفان ناز، شمارا انداز دوست بوتا۔ مئے دلبڈی ءَ کنے، شمئے مہرانی راہی کنگ ءِ لک لک منت واراں۔ شاری بلوچ تربتی ہم مئے دلبڈی ءَ کنگا ایں۔ گوشی، واہ واہ، باز وش، سلامت بات ئے، سوبین بات ئے۔ شاری بلوچ تربتی سنگینیں گوہار، شمئے مہر و دلبڈیانی ما منت واراں۔ بانی بلوچ ہم مئے حوصلہ افزائی ءَ کنت و گوشیت کہ واہ اکبر جان، باز وش، باز ڈولدار، باز زبردست۔ بانی بلوچ تئی ہم لک لک منت واراں۔ مارا کلوہ و پیگام راہی کن، دلبڈی ءَ کن۔ انور بلوچ ایرونکی گوشی، زبردست، باز وش، باز زیبدار۔ ایوب ودار منی کرا نشتگ، تئی سوگات منا سر کتگ۔ ایوب ودار ءَ لک لک سلام بدے۔ سلامت بات ئے انور بلوچ ایرونکی، تو گوں ایوب ودار ءَ، تو شاعرے ئے، وتی سوتے بدے ایوب ودار ءَ، دستونکے بلی۔ آ گوشیتی۔ ایوب ودار ءِ یک پربندے ما وتی یوٹیوب چینل ءَ ایر کتگ ءَ، کساس 5 و 6 ہزار مردم آئی ءَ چارتگ ات، پسند کتگ ءَ۔ و بہرحال، ایوب ودار ءَ منی نیمگا چی مبارک بادی بدے۔ سلامت بات شما، گل بات، شات بات۔ دیوان ءِ گڈسرا دلگوش بکنے سلیم امین ءِ توارا اے سوت ءِ چندے کڑی، منا بدیے موہ چہ بانداتگیں پروگرام سبا ءِ مستاگ ءَ دل ءَ ات کہ گوں شما بازیں گپ و ترانے بکناں، بلے وہدے کمی ءِ سبب ءَ بازیں گپ و تران نہ بوتاں۔ بانداتگیں پروگرام سبا ءِ مستاگ ءَ اگاں بجلی نہ شتاں، بجلی بوت، گڑا الم ءَ مکران و خاص رنگ ءَ کیچ ءِ بازیں جیڑہانی سرا گوں شما گپ و تران کنیں و ہمے رنگ ءَ کلکشان ءَ ہم گوں شما گپ و تراناں برجاہ داریں۔ تنا وہد ءَ منا بدیے بوں، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ جانان وہدے پری بانور۔